الرحمن الرحیم اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك علیه وعلى آبائه في هذا الساعة وفي كل ساعة من سعد الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارضك طوعا وتمطر فيه يا رب محمد وعلى محمد اجل فرج آل محمد رب صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی الاسلام حق دائمان ایک وقت درود پڑھو تے باب والے بلند پڑھو پہلی بات ہے باقر بھائی میں کچھی پجاڑنا میں کچھی آندہ ہی کہنی ایک وجہ سے نہ آنکھیں نے واتا کہ سنی دو وجہ پڑے سو اور ترے وجہ پڑے سو اگلی مجلس ہی گئی چلو آگے ہیں تو بات ہون حاضری تا دیونی ہے میں ایک ملنگ جہاں ذاکرہ بھئی میں تو سنا ہونے ایک قد قصیدہ اے نہیں میں آنکھاں سے میں دو پڑسان تا چار پڑسان ہکو قصیدہ اندھے بعد دو یا ترے وینی میں پڑھنے بس میرا ٹائم ختم میرے پاس توجہ کرنی ہے میں جڑا قصیدہ پڑھنے لگا نا تھوڑا جناب آواز نہیں ہوئی زندگی دراز ہو گئی میرا قصیدہ شروع بھائی دشمن دا دربار ہے مولا میری ذاکری آل محمد تو پنی ہوئی ہے جڑی شاہ میں پڑھنی ہے وہ کہیں کنیا ہونی کیونکہ میں اپنا قصیدہ آپ ہی پڑھنا توجہ کرنی ہے میں کہ دشمن دا دربار ہے ایک مولا علی دا نوکر ہے نام جنہ میس ہمیں تمار ہے دشمن آدھے ایلی ایلی کرنا چھوڑ دے میں تری زبان کٹ دے ساں نہ لیتے کو سولی تے چڑھا دے ساں کچھی آلے ہو جنہی آکے نا تری میں زبانی کٹ دے ساں تے کو سولی تے چڑھا دے ساں علی دا نوکر دشمن دی آکھے چاک پا کے جڑی گل کی تے اوہ میرا قصید ہے اے آدھے میں سولی تے چڑھا دے ساں جنہ آکے جنہ سولی تے چڑھا دے ساں مولا علی دا نوکر دے بھاگر بھی توجہ کرنی ہے مولا علی دا نوکر جناب میس ہمیں تمار لے کیا دے ہاں اے سولی تے چڑھا مجمع دا محتاج نہیں میں عقید اللہ ذاکرہ میں پڑھنے دشمن دیا کے چک پا کے مولا علی دا نو کر لے کیا دے ہاں اے سولی پہ چڑھا ہے میں تو تکے پہ دے زبان میری محلی علی میں چھڑڑا اے سولی پہ چڑھا بس میں ایمیں سمجھو ادھا پڑھ گی دے نا خیر ہے بس اگلی مجلس ہی گئی اندھا یرمان اچھا پڑھ رہا اچھا بسم اللہ کرا اچھا میں نو کر دشمن آدھے تیکو زندگی نال پیار نہیں جنہ میں سمیں تمار کو دشمن آکھے نا تیکو زندگی نال پیار نہیں مولا علی دا نو کر جناب میں سمیں تمار دشمن دے پاس رہے کے کیا دے میرا بچڑا جتنی میری چالہ ہاتھ کہیں دشمن دے محتاج نہ ہوئیں بسم اللہ کرام چالہ ہاتھ کہیں دشمن دے محتاج نہ ہوئیں دشمن آدھے میسا میں تمار تے کو زندگی نال پیار نہیں مولا علی دنو کر رہے کیا دے ہاں جتنی میری زندگی ہے مولا دلہ میں لگی ہے میں موت کھولو نہیں کردہ زندگی دا بارس علی بسم اللہ کرام اچھا باقر بھائی جڑے بچ گئے بچ کھرے گئے مولا دی قسم ہے میں تو آپ کو دعات پیا دینا جڑے بچ گئے کھرے بچ گئے تے دیسی گو والے بچ گئے دشمن دیا کے چک پا کے مولا علی دن دو کر رہے کہ میں بات کھولو ملے سامہ وچ وسادہ ہے
دشمن آدھے جدہ کہیں تے موت سوار ہوئے نا وہ سہارا گلیں دے تیرا کوئی سہارا ہے بھی سمیں تمہار مولا علی دا نوکر لے کے آدھے میرا او سہارا ہے جہیں ہر نبی دی مدد کی تھی وہاں کے چاہ ان سہارے دے نام لنسا مولا علی دا نوکر لے کے کیا دے میرا بچڑا مسکر رہے بسم اللہ کرا بھائی مگر بھائی اگلا شعر پڑھنا چاہنا شعر ممبر حسین کا ہے میں او پڑھ لگا جڑا میں کو زندگی تو زیادہ پیارا ہے دشمن آ دے میسا میں تمار علی دے نام چون نال تے کو کیا ملتے مولا علی دا نوکر لے کے دے علی دے نام چون نال ایک مسئلہ حل ہو ویندے توجہ ایک مسئلہ حل ہو ویندا ہے دشمن آ دے میں تا کھت علی دے نام چاون نال تے کو ملدا کیا ہے نالے تو آ دے مسئلہ حل ہو ویندے علی دا نوکر جناب میس میں تمار دشمن دی اکھ چک پا کے کیا دے میرا بچڑا ہا نام اچھا بسم اللہ کراں میں ہزار دفعہ پڑھا بسم اللہ کراں او کو علی نہیں پچ دے حرام ہوے جند کو نے حرام ہوے جند کو نے کر دتا اے دپیے خم دا میدان میرے محل علی نہیں چھڑنا بس بھائی ایک شعر بچ گئے میں پڑھتا ہاں کیونکہ میں آپ عقیدے والا ذاکر ہاں عقیدے والے استاد کا شاگرد ہاں میرے جتنے شاگرد ہیں وہ بھی عقیدے والے ہیں اگر میرے وہ شاگرد عقیدے والے نہ ہونا تو میں انہوں کو شاگرد ہی کہنا بناؤں نماز پڑھی کر نماز مومن دی معراج ہے نماز پڑھی کر نماز جو تیری سونی ہے حق بنتا ہے نماز مومن دی معراج ہے لیکن میں ریاست کا ذاکر ہاں تیری منت پیا کرے نا نالے اے پیا دا قبر چ ونجنے سوال بہو اوکھائی من امام کا تیرا امام کہڑا ہے بد پیا دا نماز پڑھی کر ایک مشورہ پیا دینا عقیدہ اپنا دسنا چاہنا کیویں میرا بچڑا دے دا ہے اتنا پڑھنا ایک ہی صلوات پڑھو تے باہ آواز ہے بلند چکو بسم اللہ کرنا امام زمانہ دی دعا لکھی ہی کہیں ذاکر منظور حسین وگ مولا ہوں دی قبر کو روشن کرے میں کوشش کرے نا بھئی جڑاں این مظفر گڑ سید پور دیر غازی خان میں پڑھاتا تو انہاں دا حکمت میں قصیدہ اس واسطے پڑھتا تاکہ ان دی قبر کو ثواب پہنچے اس واسطے جڑی میں دعا منگن لگا ایک شعر بابا انہاں لکھے ایک شعر میں لکھائی اندے بعد میں صرف دو یا ترے وین کرنے بانی مجلس راضی راسی ہی ذکر دا صدقہ بانی مجلس تے جڑے بزرگ دنیا تو ٹر گئے مولا ان دی قبر کو روشن کرے سیٹھ اقبال سے علمدار بھائی کو مولا عرشاں دے بخت لاوے مولا ان دے بچن زندگی دراز کرے ہن میں دعا منگنی ہے لکھن والا ذاکر ٹر گیا ذاکر منظور حسین ویگ انہاں دی درجات دی بلندی واسطے درود پڑھو بابا دے بلند اللہم او قبلہ بسم اللہ میرا مرشد بسم اللہ کرا
میں بھائی باقر وین صرف دو یا ترائی کر دے بھائی لکھے کہ میں زمانہ سرکار آوے کہ میں زمانہ سرکار آوے کہ میں زمانہ سرکار رو تے دعا مانگ آمین کر زمانہ مدت بعد بابے دا سر زندان وچ ملے پہلا ویل کیتے سو بابا اکھ بھال میڈو دیکھ میرے کن زخمی ممبر حسین گوائے باگر بھائی بھائی تو حکم دی تمیلے چ بین صرف نو کرنے یا ویل کی تس بابا اکھ بھال میں دو دیکھ میں بڑھڑی تھی گئیاں کچھی آوے اتری جائی ہو جائے ویل کی تس جو شام دی نگری حل گئی بی بی آدھے دھی رول گئی آئی وہ نہیں لبدا تے
مقصد رونا لے یہ بیڑ بات سنا میرا بچڑا دیے میرے کو مٹی قسمت پیو تے دھی دی جڈا دھی ملن آئی تا پیو دی مک گئی جڈا مدت بعد پیو ملن آیا وت دھی دی مک گئی آلیا سینڈے کے دے سجاد کنڈے کڈن والی بھیڑ مر گئی ائی زنجیر ٹھارن والی بھیڑ مر گئی ائی بھیڑ دا غسل دی کر بھیڑ دی کفن دی کر او کچے والو ترے دیاں دا میرا امام پانی کھندا ائی ڈاڈی فضا جی مر ونی ڈاڈی جلدی کرو میری بھیڑ مسوما کو غسل لو ہن بہن سنی وار وار حالا جناب فضا نے غسل دیونا شروع کیتا ہے جدن دیر تھی گئی ہے مولا سجاد لے کیا دے وہ ڈاڈی اجن غسل کو چوکی دے رے جناب میرے امام نے پوچھیا ہے غسل کو چوکی دے رے دائی میں آئیے جنہیں دیکھ دے پانی باندھا ہے دائی فضا مولا سجاد پاسے رو کے کیا دے بلا بچنا زندگی دا کوئی پتہ نہیں ایک ادھا وین بھی پڑھنا چاہنا اچھا میں ہزار دفعہ پڑھا یہ وین بات سنا میرا بچڑا میری سین دا ہی فضا مولا سجاد پاسے رو کے کیا دے میرا بچڑا ہے ملنگ معافی منگے ادھا وین زاکرا تو ہی معافی منگے ادھا وین پڑھنا چاہنا میں آدھا رانا جنہ دے سردار دی دھی آئی کھٹی کھٹائی قبر ملی یا اچانک روح ہاتھ مہندی والے زہر تھے آواز یہ کون ہے ہولے ہولے آواز یہ میں تیرا ویر علی اکبر ہوں میں پڑھ چھوڑے تا سن چھوڑے وین میں ادھا کرنے میں تیرا ویر علی اکبر ہاں جدا معصوما کو پتہ لگ گئے جو میں ویر علی اکبر دے ہتھاں تے ہاں چھوٹی بھیڑ آئی ایڈی رونی ہے علی اکبر دے کیا دے معصوما کیوں رونی ہے بی بی دے ہن روساں قبر وچ روساں جنت وچ روساں اکبر دے وہ بھیڑ کیڑا درد ائی جڑا تے کو زیادہ روئیندا ہے معصوما رو پئی ہے علی اکبر دے پاسے معصوما